اے ہݨ سارا کم ریڈی تھی ڳئے۔ بسم اللہ الرحمن۔ بھاڳ لو ݙردے، واہ گودا۔ واہ۔ ݙے ڳیا۔ اوئے، اے ہݨ پھٹدی ودی باقی۔ اے گودا ݙیکھو اے۔ تے السلام علیکم دوستو، کیا حال چال ہے؟ امید کریناں سارے دوست ٹھیک ہوسو۔ میں ہاں محمد ثقلین، تساں میرے ݙیہدے رہندے وے نت یوٹیوب چینل حسین دنیا۔ ساݙے چینل کوں جنہیں جنہیں سبسکرائب نہیں کیتا، ساݙے چینل کوں سبسکرائب کر گھنے۔ تے اڄ دی کرنے مزیدار ویڈیو شروع۔ اڄ اینڈ تک ویڈیو لازمی ݙیکھݨی ہے۔ صبح تقریباً 8 the time ہے، انشاءاللہ شامی 8 تک ویڈیو ویسی پئی، تساں لازمی ݙیکھݨی ہے۔ اور بڑی خوبصورت ویڈیو تھیوݨ والی ہے اینڈ تک، اور کمنٹ جواب ضرور ݙیوݨے ویڈیو کیویں لڳی ہے۔ لازمی۔ ہاں۔ چینل تے اپلوڈ کر ݙینا۔ کتنا نمبر ہے؟ 10 نمبر ہے، میرے سوئی کون ہے؟ ہاں، ہاں۔ میرے ویوریں کوں آکھ ساݙے چینل کوں سبسکرائب کرو۔ نہیں، ماما آکھ سہی۔ او نہیں، اڳتے تے ݙیکھ۔ ہاں، حالات ہے۔ اڳتے ݙیکھ تے سہی۔ توں نہیں آہدا؟ نہ۔ کیوں ناراض ہے؟ سوئی ہے کانا؟ نہ، سوئی کون ہے؟ سروں۔ سروں۔ فائنلی کہ میں ہی پچھلے اپݨے مامے نال وعدہ کیتا ہئی، میرے پہلی انکم نکلے نا، تے ہک جوڑا جتی اور ٻیا ماما کیسے دعا منگدا رہندا ہر نماز دے۔ توں میرے ویوریں کوں آکھ ساݙے چینل کوں سبسکرائب کرو۔ نہیں آندی؟ نہیں آندا۔ یعنی کتنا تہاکوں میں ماحول ݙکھایا، اڄݨ تک ساݙے چینل کوں سبسکرائب نہیں کیتا نا، پلیز یار ساݙے چینل کوں سبسکرائب کر گھنو۔ ولا کریں اڄ دے اڳتے مزیدار ویڈیو سکپ بھی۔ فائنلی وہ جیڑھا ہݨے جیڑھے میں کہ ماما تیکوں ہک جتی ہک سوٹ گھن تے ݙیساں جیڑھی میری پہلی انکم آسی۔ اے ویڈیو اچ کیوں نہیں آندا میں تہاکوں ݙساواں۔ ہک میں ایندے نال ویڈیو بݨایا اے، پہلی پہلی ونڄ کے میرے چینل تے ݙیکھو جا، تے تھمبنیل تے لکھیا کھڑے نیو پرینک ویڈیو۔ او ونڄ تے تساں ایں حسین دنیا چینل تے ݙیکھو چا ویڈیو۔ میں ایں دی اپلوڈ کیتی، میں آکھیا تیرے مامے دی ہکا بھیݨ ہووے تیݙی کون تھیسی؟ اوں ویلے اس نہیں ݙسایا، تے اوں ݙینہہ دا غصے تھیا تے ہݨ میرے کٹھے ویڈیو نہیں بݨویندا۔ آ ویندے ایݙے اوݙے منہ کر کھڑدے، میرے نال ویڈیو نہیں بݨویندا۔ ویڈیو چ آہدے ہݨ میں نہ آندا۔ میں کوں آہدا ڳیا کہ میں تیکوں 500 روپیہ ݙیساں، ویڈیو چ آیا کر، میرے نال ویڈیو بݨوائی کر، ہک ویڈیو دا 500۔ اے کہ ہݨ میں ویڈیو کݙاہیں وی تے نہ، یار، غصے تھی ڳئے اوں ݙینہہ دا۔ تے ات کالوں ویڈیو چ نہیں آندا پیا۔ تے اظہر کٹ گھنسیں توں؟ امید ہے یار، تجربہ کریندے پئے ہیں تے پتہ ہے۔ فائنلی کہ یار، تیݙی اڄݨ فلش ٻلی ودی آ جی۔ گزارا کر، ݙیکھ ہاں۔ فلش میں تے نہیں بس۔ تے دماغ باقی کھڑے، کیونکہ اگر اے کم نہ تھیا، 5000 روپے تیکوں نقد ݙیساں۔ اگر تھی ڳیا، میں ایکوں 5000 روپیہ ݙیساں۔ شرط لڳی پئی اڄ ساݙی۔ ویسے شرط ہوندی حرام ہے، اے ہݨ ݙیکھ ݙیہدے پئے ہیں۔ سو ویڈیو اینڈ تک لازمی ݙیکھݨی ہے۔ فائنلی دعا کرو کہ اڄ 5000 آ ونڄے، رل کے کڑھائی کھاسوں کٹھے۔ اے ایویں ݙیکھسی کھڑا جیویں ہݨ گندی شکل بݨا کے ݙیہدا کھڑے۔ چاچا آ ڳیا، کجھ ݙے۔ چاچا کجھ نہیں گھندا۔ سݨاؤ، ٹھیک ٹھاک۔ چاچا، اے ماما، اے مقابلہ لئی پئے کہ میں بوتل کٹیساں۔ پہلے سرا اے طریقہ ݙیکھو، شیشے والی بوتل اور اے ٻوری دے قسم دھاڳے، ٻوری دے دھاڳے، اے کٹیندے پئے اساں بوتل۔ اڄ کٹݨ والا بندہ تاں ݙسدا پئے سامݨے۔ اظہر، کٹیج ویسی؟ یار کٹیسی سہی، دھاڳے کوئی سیفٹی ہووے نا، دھاڳے ترٹے۔ یار پوری فائنلی میں کیونکہ پوری ٻوری ݙے ݙتی، میں کہ پوری ٻوری جے جے لبھدے نی چھک۔ ٻوری تے تھلی تی، ٻوری دا حال تاں ݙیکھ نا، اے تھیا پئے، ویندی پئی ہے۔ سیفٹی دا دھاڳا نکلدا پئے۔ یار ماری ہے نا، پوری ٻوری مار رہے، ٹینشن نہیں۔ یار، مارݨا دھاڳا ہے نا اصل میرا کم۔ اچھا۔ اے جو دھاڳے نکل آون کوئی۔ فائنلی ݙیکھ تہاکوں اساں ویڈیو چ ݙکھیندے، ویڈیو اینڈ تک لازمی ݙیکھ۔ لے اے ہݨ سارا کم ریڈی تھی ڳئے۔ بسم اللہ الرحمن۔ تے بھاڳ لو ݙردے واہ گودا۔ اے خیر نال باز ہٹ ونڄو۔ متاں پھٹے سے سر تے لڳے گودا۔ میرے نال ایہو لاتھے یار۔ میں لکدا وی ہے۔ اے کاکا، پھٹ ونڄے تاں کیا کرے؟ گودایا سے سر اچ۔ فائنلی ݙیکھ تساں ݙیہدے پئے وے۔ اے بڑا اوترا کم سر نال تھیا پئے۔ کرݨ والا بندہ سامݨے ہے۔ اے سامݨے پچھوں کھڑے، اگر میں کشے تھیا نا، تساں ایں کوں ٹھکوانے فائنلی۔ ٹینشن نہیں کرݨی، انشاءاللہ بوتل پھٹدی پئی ہے، ٻیا راہ کوئی کائنی۔ ویسے پھٹدی پئی ہے، ݙیکھو۔ یار بھا ہی نہیں بجھدی ہݨ تاں۔ اصل ایسا گلاس بݨاوݨ دے چکراں چ ہے نا، شیشے والا گلاس۔ گلاس ݙیکھ بݨدے یا نہیں بݨدا۔ فائنلی تاں اڄ ویڈیو اینڈ تک لازمی ݙیکھݨی ہے۔ تو فائنلی ولا اساں پاݨی دے تغارے بھریندے پئے۔ ہک منٹ، ہک منٹ، جلدی کر، جلدی، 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 جلدی۔ اساں ہک ٻیا جیویں اے گلاس ہے، ایہو جیہاں وݙا گلاس بݨاوݨ چاہندے ہیں۔ ݙیکھ بݨدے یا نہیں بݨدا۔ اڄ استاد ساکوں مشورے چنڳے ݙتی کھڑے، اللہ خیر کرے۔ بوتل اݙو سامݨے کالی دھوں تھی ڳئی ہے۔ دی مشک آندی پئی ہے فائنلی، قسم ہے۔ میں ٻہوں سارا پرے ہٹ ڳیا۔ قسم ہے۔ کوئی یار ٹرک سامݨے پچھوں ہارن ݙتے، میݙا ہاں کمبیا ڳئے، قسم ہے، میں کجھ باویں تے پھٹ ڳئی ہے۔ کھاڑے فائنلی تاں میں نال ونڄ کے ݙکھیندا ہاں کو، ہک منٹ۔ ݙیکھ اساں ہݨ چیندے پئے۔ واؤ۔ ݙیکھ یا، اوئے، اے ہݨ پھٹدی ودی باقی۔ اے گودے ݙیکھو اے۔ اے ہالے اوویں پئی وی۔ شیشے دی بوتل ہے۔ بالکل شیشے دی بوتل۔ پاݨی سٹو نا تاں اے پاݨی دے، پاݨی وچ بالکل گڈ یار۔ اظہر قسم ہے مذاق توں ہٹ کے بڑا قیمتی شے ہے، گرم تے نہیں؟ نہ، گرم تے۔ بالکل فائنلی، اے تاں کوئی شیشے والی چیز ہے، ہے وی شیشے والی، بالکل۔ اے بالکل شیشہ ہے، جیسا کم۔ شیشہ ہے، بالکل۔ پلاسٹک ہووے تاں وت ساری کٹھی تھی ونڄے۔ کٹھی تھی ونڄے سارے، بالکل۔ بالکل۔ گڈ یار، ہک ایندے طرفوں لائک اور سبسکرائب اور کمنٹ۔ بالکل، ہک ایندے طرفوں۔ تے ویڈیو دی فائنلی تھئی اینڈ کریندے پئے۔ اگر ویڈیو اچھی لڳی، سر چینل یار ایکوں پرتے بھکا سر، چا کے۔ ہاں، سر چینل کوں سبسکرائب کر گھنو۔ تب تک کے لیے اظہر، اللہ حافظ۔ اللہ حافظ، گڈ بائے۔ انشاءاللہ صبح نویں ویڈیو چ ملسوں۔